السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فيديو جديد خاص بتلاميذ المستوى الرابع. غنكملوا السلسله بدينا في الفيديو اللي فات الغرامير، ودابا غادي نهضروا على لا كونجيغاسيون. كنت قلت بان الطريقه كتعجبني ان كل نهار نعطيو للتلميذ مكون ما نزربوش عليه في نهار واحد، وهكذا كيكون عنده يعني بزاف د الاسئله فين يقدر يربح النقاط. لا داعي باش نعاود الهضره اللي كانت قبل. الا كنتي مهتم بلا غرامير كاين فيديو قبل، كنتي مهتم بالاورتوغراف غادي يكون في الفيديو الجاي. ما تردوش مشاركه الفيديو مع الاصدقاء ديالكم وفي مواقع التواصل الاجتماعي اللي تاعهم الفائده. ويلا نقراو الاسئله ونحاولوا نشرحوها. خذ ورقه وستيلو، حاول يعني تكتب لي ريبونس فيت في، وقارنهم بالاجوبه اللي غتلقى في الاخير ديال الفيديو. ما تنساوش تدعموا القناه بلي جيم في الفيديو باش تحفزوني تعطوني نعطي اكثر. شكرا لكم. نبداو بالتمرين الاول. للامانه ما حذفتش الاسم ديالو باش نحافظ على يعني المنتوج كيما حطوا الاستاذ. شكرا ليه استاذ سعيد وجواد. خديتو مواقع التواصل الاجتماعي. نحاول نشرح حيت انا كنشوف هذه القناه يعني هي واحد البلاصه اللي يعني سيتي القناه يعني قناه نيت للتواصل مع التلاميذ، نشرح ليهم ونعطيهم لي ريبونس. فشكرا استاذ. ما كنديرلوش الاشهار، راه ما كنعرفش الاسئله. فين ما لقيت شي مثال اللي متبعني في القناه عارف، فين ما لقيت شي امتحان اللي في المستوى كنحاول نتقاسموا مع التلاميذ ونخدموا معهم. الغرض انه يتشرح وتلقاو الاجوبه، والغرض انه يبقى كوم ارشيف يعني للسنوات المقبله او التلاميذ اللي جايين. اذا j'ajoute la terminaison du présent de l'indicatif qui convient à chaque verbe. بالنسبه لي terminaison بالنسبه لي تيرمينيزون غادي نذكروا بلي تيرمينيزون دو بريزون او او اس او او ان اس او زد او ان تي. اذا نرجعوا. جاد في اتونسيون سي لا بروميير بيرسون دو سينغولير. شنو هو اللي يجي معاه في لي تيرمينيزون؟ ما سور ا فير سي دوفوار. nous arrivons. عفوا انا عطيت لا ريبونس. نو arrive. شنو هما لي تيرمينيزون اللي غيجيو مع بروميير بيرسون دو بلوريال؟ à la gare. Les enfants. Alors les enfants c'est la troisième personne de pluriel. اذا شنو خصنا لي تيرمينيزون اللي يجيو معها؟ tu deuxième personne du singulier. شنو لي تيرمينيزون اللي يكونوا هنا؟ dans quelle maison. exercice numéro 2. Relais les sujets au verbe correspondant. بالنسبه لي كنربط الفاعل مع الفعل. اذا باش غادي تعرفوا انت سولون لي تيرمينيزون. شنو هما لي تيرمينيزون؟ هما دوك الحروف الاخيره في لو فيرب. اذا سون شنو هو؟ افون ريغارد او ان اس. اذا شنو هو لو سوجي اللي غيكون مع او اس؟ شنو هو؟ و ار معروفه سي لوكسيلير افوار. يعني غير هاد الكلمات الاولى غادي يحدوا لك ان سوجي غادي تربط معاهم. سون تري heureux, avons beaucoup de jouets, est le plus grand de la classe, et deux petits frères. بالنسبة للتمرين رقم 3. je conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. عندي هاد الأفعال بين قوسين مطلوب مني أنني نصرفها في البريزون في المضارع يعني في الحاضر، وغادي نحترم لي سوجي اللي عندي لي برونون بيرسونيل. سوجي هنا vous, le verbe aimer au présent, bien le français. Nous, le verbe chanter, toujours au présent, une chanson. Elle, le verbe jouer au présent, une pièce théâtrale. Je conjugue les verbes au présent. وصرف هاد الافعال في الحاضر وعطينا لي برونو مع جو ou tu ou nous ou elle. Préparer c'est un verbe de premier groupe, être c'est l'auxiliaire être, ou écouter c'est un verbe de premier groupe. Alors la règle, on y efface er et on ajoute les terminaisons de présent اللي قلت في الاول ديال الفيديو. Exercice numéro 5. J'entoure la bonne réponse. عندي جوج ديال الأجوبة غادي أحيط بخط الجواب الصحيح. Tu manges avec ES ou tu manges avec E à la fin. Des légumes et des fruits. Vous complétez avec EZ ou le ER. Vos devoirs. Nous demandons, nous demandons dans notre chemin à un policier. Alors هذا كل ما يخص الأسئلة. ننتقل دابا للأجوبة.
Alors, هنا مع je. Alors, E. J'aide ma sœur à faire ses devoirs. Nous arrivons. غادي les terminaisons هنا ONS لأنها مع nous. Les enfants demandent les terminaisons ENT. Tu habites, on ajoute ES. Relier les sujets au verbe correspondant à voix. Nous avons beaucoup de jouets. Nous, كما كتشوفوا الفلاش هنا. J'ai deux petits frères. J'ai deux petits frères. Ils sont très heureux. Tu es le plus grand dans la classe. هكذا نخليكم تشوفوا لي فلاش. Je conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. Vous, le verbe aimer, on efface ER et on ajoute EZ. Vous aimez bien le français. Nous, le verbe chanter, on efface ER et on ajoute ONS. Nous chantons une chanson. Elle, le verbe jouer, on efface ER et on ajoute ENT. Elle joue une pièce théâtrale. Exercice numéro 4. Je conjugue les verbes au présent. Le verbe préparer, c'est un verbe de premier groupe. On efface ER et on ajoute, on l'a, le français, je disais, on lève ER. Alors, prépare, je prépare avec E à la fin, tu prépares avec ES à la fin, nous préparons avec ONS à la fin, elle prépare avec ENT à la fin. Être, je suis, tu es, nous sommes, elles sont. Écoutez, j'écoute. خصنا في هذا تكون نحيدو هاد او وكنديرو غير اكسون لان دو فويال. هنا tu écoutes, nous écoutons, elles écoutent. بالنسبة لآخر تمرين tu manges, j'entends mange avec ES à la fin, des légumes et des fruits. Vous comptez avec EZ à la fin. Nous demandons avec ONS.